هاري هوت حضور، مانجهي مور مزور، منهنجا مائٽ اهي اٿئي. هي پورهيت اهي پورهيو ڪن ٿا، لنڊون لتاڙين ٿا، رات ڏينهن ٻني ۾ پيا آهن ۽ تڏهن سڄو جهان هلي ٿو. پر هنن ماڻهن جو جيڪو حال آهي اهو ڏسون ٿا ته اهو سٺو ڪونهي ڪو، نه هو پنهنجا ٻار ٿا پڙهائي سگهن، نه ٻچن جو علاج ٿا ڪرائي سگهن، نه سٺا گهر ٿا ٺهرائي سگهن. اهي ئي لوڙها، اهي ئي جهڳا، اهي ئي جهوپڙيون زمانا ٿي ويا آهن. بس انهن ۾ ئي پيا آهن. جيڪو به ٿئي ٿو اهو سڀ جيڪو آهي سو زميندار کڻيو وڃن. زميندار لاء خرچ تمام وڏا آهن ۽ هي مسڪين ماڻهو بس ايترو انهن کي ملي ٿو جو هي رڳو زندهه رهي سگهن ٿا بس. ان کان وڌيڪ هنن ماڻهن جي ڏسو نه ڪهڙا جيڪو آهي ڍڳا به سهڻا ۽ ڪمند مان جيڪو آهي سو هي گڏ پيو ڪڍي گاهه پيو ڪڍي معنيٰ ڪڻڪ ڪئي اٿن ڪڻڪ کنئي اٿن هاڻي جيڪو آهي سو هي جيڪو آهي سو ڪمند آهي هاڻي اهو ڪمند چٽو ٿيندو وري ڪمند مٿي چڙهندو معنيٰ هڪ ڌڪ ۾ ٻه فصل ادا ڀلي ڪري آء. دعا يار کي پاڻي پيار ٿڪجي پيو آهي. ها واه واه واه.